السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر العهد مني لزيارتكم. تمام أموات كن قامين نيابت بس بالخصوص نتان دي جنبين منسوي أدامو كاكافونو منمو ستريمو شو بلبيس أبو أبي دنيا كنرقل سدنا وغن يريدي مدرسين وخدمت بين دكان علماء كن بندي حقير بالي شيخ أحمد محمدي شيخ موسى شريفي شيخ طه شيخ مفيد سيد حسين سيد جعفر شاه وباقي دن پرگل خن علماء کن و تازہ مرحوم چکن علماء کن گامین یابت بسے و دی مدرسے زمین کن وقف بسے تنخن مؤمنین مؤمنات کنی نیابت بسے ٹاونی تمام اموات کن گامین یابت بسے سب اس قدم سے زیر السلام علی الحسین علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى زينب لما فتبا ميمنا بربيا ثن كربلالا زینب فحبلا وقت کے عبداللہ ابن جعفر حلبہ یومنا شرط باس شرط شگنت سیانا بستن بیک یری شرط بچیول لنگیوت زینب امیر المومنین لکا سلبیوز بابا الشرط شگنت سکولا بخصن بچین نشرط بدوین نایمی و حسین نیم و قرصون اجازت تنچا منظور سو قبول زینب فی حسین نجدا سون بخستن بس کس عبداللہ نانو یا اللہ زینب فیقبزن کو خلیانو لوس دی طرف لحسین فیقبزن کو خلیانو لوس اینو زینب ازغبت دیانو حسین ازغبت عرب بکرم جودین بخمونانو نکر الگبنا یقسم الگبنا بمونی اتان امون بمونی نانو تبقوت سو جناب فزة خاتون امیر المؤمنین و عبدالله الحسین امام حسن مشتبان يمو زينب بيوبيز كميانو بيد اما دي بوجوخ بيانو لیکن حالت عجیب چطور حسین بيوبو سبت دل زينب نانو کھنے وقتی که نانو تن منا زینب فیق و محراب عبادت عنو
da nusus ngittas yutsuf Zeynabika barban pos nimir belchios Zeynabika fawain yutsuf Hussein la Zeynab gittama ma fotba Osena grim fagbias Zeynabika silva sing imama fotjo Zeynab lengit sadiman po Husseinis Zeynabika digrim fagbias fotjo Ya Allah Amma Karbala सरज़मीन पे कथन मना ज़ैनब ना हुसैन जुदा हुए वक़्तरन मना अबा अब्दुल्लाह हुसैन प्यास मसीहत बस लेंगे से मुझे जो ज़ैनब असियान सुपारिश में याराद यतीम कुनी सरबराहील दूल्हा तायुद में जिम्मेदारी यारी का यरलेस्ती मुझे दूनी ख्याल जब युद्ध को यारी फरज़ील यारे सब्र बिंदु खलेस्ती मुझे أبا عبد الله الحسين في يوم ميدان ويدخل زلجناكيوس زلجناي كسرار سوم بومبينج استاسبانا يبنى سكتشوس محلا محلا يبنى الزهراء چوكچي بسي چوكچي دوتي چه بسی لزهرای میگیون ما زینب لا یارس پچیک یری تو بولمم سلتا چوگار گسنی با سیک سید بی چوچی با شوگار محلا يا ابن الزهراء جوشي بسلام ما زينب لا يزي بومبي كردون بوچي کل چوگا جوشي بسي رسول خدای بیاغباز با سبز فی مرسول لباسک و چوگا بيحبس كسلب واسمي ما ولزيزي وسيجيوت يا طالب واخلا زيزي كجن جيوت هلا يا مباركي حلقم كلي كبوسي بسري عبد الله الحسين بينقص الجناي كان سيكباس زينبي زيزي وسيعت بوك هجم بملكيوس كسل بيوستري مچجو يسم وسيعت شو ديالا يسم گزارش شو ديالا كم يدر كما گنجو Çok yol estim uçucu Mazda
Gonchon irsan bonegwen Matamian seta fom pinzala Ni gonchon oryan vaseker jaye La hawla wa la quwwata illa billah دچمان کلیم خدای گزرک أسألك اللهم وندعوك ونصر عليك اسمك العظيم الأعظم العظيم جل الأكرم يا الله